اوتورانلار هامیسی اؤزوموز اوغرویوق. اولسون. یعنی بیز، من، باخین، من بیر کلمه سؤز دئییرم. بیز اؤزوموز آی دکتر. آی دکتر، بویورورسونوز، بیز اؤزوموز اوغرویوق. اولاً هامینی واقعاً قاتمایین اؤزونوزه. جسارتدیر. جسارت. منیم هارام اوغرودور؟ جسارت. یوخ، منیم هارام اوغرودور؟ بیر کلمه گؤرسک کی، گزین ده گؤرمدن اوغرولوق چیخار کی، اؤزونوزه قاتمایین کی، من سیزه جسارت ائله‌ییرم. من سیزین معلم نهج‌البلاغه بیلیرم. باخین، اجازه وئر، او تئریمه چیخیرما. او تئریمه چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. باخ، بیر سؤز دئییرسن، سؤزون اؤزون او خلافی ائله‌مه کی، مندن ایسته‌ییرسن. نظم جلسه. لم تقولون ما لا تفعلون. دانیشیغی اجرا ائله. اجازه وئرین. اگر بو مملکتده بیز اوستدن سیستمی دوز قویسایدیق، رانت و فساد و اختلاس و اوغرولوق کی، گونده اطلاع وئریرلر، هاردان گلیر؟ آی دکتر، اونا ما نمی‌ذاشتیم. شما 16 سال هاردان گلیر؟ آغا، بیر لحظه ده قویون بیزیم مندن نماینده مجلسم، زندگانلیغیمدا حاج آغا بویورمور. گلسینلر، زندگانلیغیمی تیک بؤکون چیخارتسین. من جسارت ائله‌مم. بیر گرام. آی دکتر، بیر ذره جسارت ائله‌میرم. من سیزین معلم نهج‌البلاغه تانیییرام. مردومون ایچینده پاکدستلیغه معروفسوز. معروفسوز، آی دکتر. منتها بو کی دئیه‌سیز، هامیمیز اوغرویوق. خوب، بو بیر دنه دوز سؤز دئییل. بونو سیز دئدینیز، یوخ. سیستم، مشکل سیستمده‌دیر. سیز آدام عوض ائله‌مکله تا سیستم دوزلمه‌یه، دوزلتمزسینیز. اگر بیز باشارسایدیق، ایشی دوز گؤرسه‌یدیک. آی دکتر، بابا، بو آی نوبخت بو سیستمی اوزدن بو گونه سالیب کی، سیز جسارت، شورای محترم نگهبان دا تأیید ائدیر. بی‌احترامی به ساحت دانشگاه. آقای دکتر پزشکیان. وقتی که می‌تونیم بشینیم، گفتگوی منطقی داشته باشیم، این بالا و پایین شدن سن و این تئاتر من معنی نمی‌بینم. از گفتگو فرار نکنین. اگر پاسخی دارین، حاضر بشین. کما اینکه این بزرگواران حاضر هستن و جواب شما رو می‌دن. بابا، نییه دئییرسن؟ سلام دوستان، به نظر شما چرا خیلی